ہانلے ہاترا سیاہ گنگا زیادہیں گم وتی سرا زیراں۔ گیش کٹالانی گونڈلیں تیراں، دل مباتیں اگاں من دل گیراں۔ گیش کٹالانی گونڈلیں تیراں۔ ترانگش دا منا زباد بوئے، چست کنے زپت پو پلو ہیراں۔ سید ہاشمی لوگ اے بیتا۔ مثلا آئی ءِ پت ءِ جاگہ اے بیتا۔ بلے مارا آ زمانگ ءَ گوشگ بیتا، مدام اودا قودا احمد ءِ میتگ ءَ آئی چوکہ برات بیتا، انور شاہ، کہ ہمودا سید ءِ ونتگیں کتاب و بازیں مڈی، کستیں تاک و ماتاک بیتگاں۔ آئی وتی کتاب اوں بیتگاں، پرچہ کہ آئی کاگداں چہ زانگ بی کہ آ ڈنا کہ بیتہ دبئی ءَ بارنا، آئی ءَ را وتی کتاب دیم داتگاں۔ یک ناودئی نام ءَ کہ آئی نام کسے نئی بخش عقیل نامے نے۔ وتی کتاب دا مردماں دیم داتگنت یا وت پدا اتکا آرتگنت کہ ہمیداں بیتگاں۔ اینی درا مردماں برتگاں۔ ای لوگش پدا کرے سرا نشتگاں مردم باڑہ سرا۔ او پدا اشانا دیستگ کہ اشتہا پیتیاں، پیتیانی تہا یہ کتاب بیتگاں، تاک و ماتاک بیتگاں، یہ دگہ زبانانی، عربی ءِ، اردو ءِ، بازیں کتابے بیتا۔ اے مردماں تڑاں تڑو کتگاں، ہر کسا وتی حسابا برتا، چرنگا چون کتگاں، یا آئی ڈائری بیتگاں۔ آگا مرچی مئے دیما بیتینا، ما کم سے کم زیکیں گوادر زانتگا، سید ہاشمی زندگی زانتگا۔ او بلکیں آئی توکا یک دو دگہ چیز گوشن کہ آ ہما زمانگ آئی را کہ عبدالصمد امیری کاگداں چہ زانگ بی، بالاچ سرا کار کتگی، بالاچ شہر بیتگنت ادا۔ و دومی بلوچستان ءِ ساعت و سفر کہ وتو عبدالصمد امیری سرچمگ ءِ، کہ ما اشرا بنیاد دہیں اور چندہ و پوڑی ءَ کہ بلوچستان ءَ در کپتگاں۔ ای ساعت و سفر ہم ریکارڈ ءَ نہ بیتہ، ای اوں کہ استے نیستے، ای اوں برگ بیتگاں۔ تو انجمن اصلاح بلوچان ءِ کستے ہم سرجمیں ریکارڈ آئی ءَ را نبشتہ کستے کتا۔ کجا کجا مئے دیوان کستے بیتگاں اور مئے کستے لوٹ و گزر چی بیتگاں، ما چی لوٹتا۔ ایشی ہمراہی ءَ آئی ڈائری و ونتگیں کتاب نقوش فنون، بلکہ انی پریزیت من یکے گو کہ خلیل جبران ءِ کستے عربی ءَ کتابے کسے بیتہ، ما یک سنگتی ءَ داتا، اشتہ ما عربی زاناں۔ تو پدا من گو آ مردم کجا، اشی آ مردم شتا۔ ہمے رنگا کسے آئی ءِ ما وت کسے عین قادر ہمراہی ءَ پدگرہ کہ دیوانے کتگا۔ اودا کے بی پراکو میں ہمراہ، اودا کپتگا میں چکلن تہا، تہا حسین عربی ءِ یک کتابے۔ باز گوشگ ہمشی کہ ای چو رتکا کپتا، ایشی زمین چیرا ہوں بازیں کاگد و کتابے کہ استیں بیتے۔ بلکہ ما مرچی اتا کہ جست و پرسا اتاں تا کہ ما جی ٹی سر اشتاں، من ایک مردمی حالا گت۔ تو آئی ءَ را من گوشتگ کہ ما اے لوگ کستے پچ کتگ، ادا سئے جنین آیا، جنک اتکگاں بیتگاں، عمان ءَ چہ۔ ایشاں گوشتگ کہ دروازگ ءَ پچ کن۔ ما پچ کنگ ءَ دروازگ چائی بیتے، دریگ ءَ گوشی ما کسے دور کتا توکا اتکگاں اور ایشانا بازی چیزی بیتا، بلے ہمے سئے ڈائری شواز بیتا، ہمے ما کشتگاں آیانا داتگاں۔ نی ای مردم کیا آئی وتی گوشگا ای کسے ہمشانی وتی مردم بیتگاں، سید ہاشمی زینی، بلے چو زانگ نہ بی، پرچہ کہ یک مردمے کہ آئی مردم تو قودا محمد زین، محمد اکبر یا وغیرہ ہستاں، حتماً آیانا گڑا چابی زرتگا آیانی گورا چشنا پچ کتگا۔ اے کہ چو پروشگ، اے مردمے چو عقل کار نہ کن۔ پرچہ کہ وہ ہمایانی بیتگاں، ہمایانی جاگہ ہاں، ظاہر ہے آیانی جاگہ ہاں، آیانی کرا چابی و چیزے با۔ و آ مردم کہ سید ءِ وتی سیاداں اودا چہ اتکگاں، گڑا ہا حتماً پہ شوکاری اے حساب ءَ کاینت نہ، چو نہ کسے بگوشاں کہ دروازگ ءَ بہ پروش۔ بلے بزاں ایشانی تہا بازیں چیزے بیتا، ڈائری بیتا، انچو کہ بالفرض ایشی لوگ انت۔ پدا مزنیں زبانانی، مزنیں ادب و مزنیں راجانی تہا اے وڑیں چیزاں مردم پہازاں و است باں کہ استیں آئی ءِ بازیں چیزے بیتیں، اے چادر ہوں بیتیں، اے لٹ ہوں بیتیں، یا تو آئی قلم بیتیں نا، کاغذ بیتیں، اے درا بیتگاں اودا۔ آئی برات لوگا انور شاہ ءَ اشکنگا آئی ءَ را گوشتا بھی اکیڈمی ءِ ہما زمانگ ءَ مردمانا کہ ادا سید ءِ بازیں مڈی ایریں بیا برتے۔ بلے ایشانا دلگوش نہ داتا، اے گپا را چو ارزشت نہ داتا اے حسابا۔ تو پمشکا اے مردکا بزاں بازیں چیزے برگ بوتا۔ و برگ وت چی کننت مردم، ہمے سرپد باں۔ ہاں، اگاں ڈائری مائریانی تہا لہتیں انچیں گپ کہ استیں باں، بلکیں اے گپ واکپ بکننت۔ تو بلے باید ہمشی کہ آئی اکیڈمی ءَ را کہ استیں ای آئی ونتگیں کتاب ہم ایر بیتیناں۔ کسے باندا ریسرچ کتگ ءَ آئی زانتگ کہ سید ہاشمی رو ونتا چی، کئے کئے ونتا، فارسی چیچو ونتگے، فارسی ءَ کئے کئے ونتگے، عربی ءَ کئے کئے آئی ءَ ونتگا یا اردو ءَ کجام تاک و ماتاک، پرچہ منی اشکنگ ءَ اودا نقوش و فنون اے دگہ تاک باز بیتگاں و پارسی ءَ باز کتاب بیتگاں اور شاعرانی دیوان آئی گورا کستے باز کسے بیتگاں، وتی نبشتگیں کسے چیز بیتگاں، بلکیں آئی را بازیں وتی کتابانی کسے سرتاک ہم وت کسے جوڑ کتگاں، دو دو برا نبشتہ کسے کتگنت۔ تو بازیں چیزے گوں وت ادا بیتگی، باز گوں وت کسے برتگنت۔ تو ادا یہ بازیں چیزے بیتگا کہ آئی لائبریری ہمرچی ایر بیتینا، آئی دز نبشت ایر بیتینا، مردم آتکہ اتاں، اے چارتے اتاں، اے کار چارتے اتاں کہ درندا اے وتی کار سرا چون کسے کار کتا، چون پاک نویسی کسے کتا۔ بلے مئے کرا بچار ما چو کسے یک ما تو بگوشے کسے گوشے یک انچیں چیزے مارا دست کپتا۔ و پدا ہمے مردم ءَ جست بکنے، آ گوشی مئے کرا چہ اے دگراں برتگاں، دگہ گوشاں مئے کرا دگراں برتگاں۔ نی من نزاناں اے چونیں گپے، اے تاکہ چچو سالا اشانا ایر کناں یا چچو اے گپا را گوشاں کہ ما کسے گوما سید ءَ اے چیز کسے ہستے۔ اے آنی کرا زیان باں، پرچہ کہ ما وتی چاگردا، ما وتی مہلوک ءَ چارگیں مردم گوں وت باز کمیں مردم باں کہ آیانی لوگ ءَ کتاب بی یا کوہنیں کتاب تاک و ماتاکانی کسے گنجائش بہ بی ایر بکننت۔ ہمے سما بی کہ اے ہوں باندا کستے یا سرموگ یا بزار و دگہ چیز بندگ باں یا کستے کپاں، اے کپ و آ کپ کستے زیان باں، کستے رواں یا انچیں مردماں دست کپاں کستے آ اشانی ارزشت ءَ نزاناں۔ اے باید ہمشی کہ اے سید ہاشمی اکیڈمی چونکہ ہستیں یک ادارہ ئے آئی ءَ، تو اے باید اے چیزانا بیاراں، ہمودا کہ ہستیں ایر بکناں، او اودا یک پورشنے بہ بی سید ہاشمی، سید زانتی ءِ سرا۔ یعنی باندا ما اگہ کجام یک ادارہ ءِ تہا کہ ہستیں کہ سید زانتی ءِ سلسلہ ءَ اگہ بندات کہ ہستیں بکنیں، تو آئی بارے مئے کرا ہستی چی؟ ہچ نیست۔ مئے کرا اے بھی نیست کہ آئی ہمے کتاب کہ چاپ بیتگاں، کم سے کم اشانی کہ ہستیں اصل مسودہ کہ ہستیں، سیاہگ کہ ہستیں کجا ایں، اے نیست۔ انچو کہ اے لوگ ءِ جاور ایں۔ اے 30 سال ما ہمے شہر ءَ نشتگ بیتگ، ہاں۔ ما نزانت مرچی پہ عذابے در گیتگ۔ او اے ما بھی نزانت، ما مزنیں وہدے کسے گوازیت، ما نزانت، ما کسے ہمے سرپد کہ اودا آمد میتگ، چونکہ وتی برات کرا باز بیتا۔ اودا کسے بیتا، پدا کہ شتا اتکا بیتا، اے لوگ پدا دگہ مردم کرایہ گون بیتگ، ایشانی اے جاور اوں اے رنگ نہ بیتا۔ گڑا ایشرا اودا انور شاہ ءِ کرا کسے داشتا، ہمودا نشتا۔ پاد اتکا نویسگ و وانگ ءِ ہم کسے جاگہ ہم بیتا۔ آخری وہدا اتکا ہم ہمدا بیتا۔ ادا ایدگہ سنگتانی کرا سنگت آئی باز بیتا۔ ڈاکٹر کریم بخش ءِ گورا ہم کسے باز بیتا۔ و ادا انور شاہ ءِ گورا کسے وتی برات ءِ گا کسے بیتا۔ ما مرچی پٹنا تو سر، ما اے جاگہ نہ ایتا، گڑا ما وشدلی محلہ در گیت۔ ہاں۔ ہمشی دیما ادا بورڈے ہم لگتگا۔ و سید یک شعرے ہم وشدلیانی یاد کدین ءَ، ہمے میتگ ءِ ہمے مردماں تی یلا گوشت۔ وشدلیانی، اے شعر ءَ چونکہ شعر مطلب مانا ایش کہ کجام آئی ءَ را یک جاگہے تو گوشت نہ کنے کہ اے شعر اے جاگہ ءِ سرا آئی ءَ را گوشتہ یا پلان دمان ءِ گیں، آئی ءَ ہمے خیال بکن سید ہاشمی کہ استے شاعرے، ٹھیک ہے؟ شاعری ہم کدی اے ڈول گوشت کت نہ کنے کہ اے مردم آ را ہاں چو لکھتے کہ کجے سید آخری وقت شعر ہیں کہ کجے سید کہ بنالیت پا تہی درداں۔ نی، مثلاً ہما تئی حیدر کمیٹی، ہما تئی جنبیل نا۔ نی، اے دعا گوادر ءِ کستے جاگہ، پرچہ اے گوادر آئی ءَ را ظاہر ہے، آئی بنکی ہنکین بیتا، بلکہ آخری وقتا، بارن ءَ کسے، اسماعیل ممتاز ءِ گوشگ ءَ کہ بیماری ءِ جاور ہمے رنگ ءَ بیتا کہ آئی ءَ را امیت نہ بیتا کہ من برکاں۔ تو آ گوشتگ کہ منی واسطہ دو آل کپن کسے شواز بکنے و منا گوادر ءَ کسے دیم بدیے۔ ٹھیک ہے، کراچی ءَ ہم ظاہر ہے ایشرا اے وڑیں وصیت لازم کسے کتا، پرچہ کہ ادا ملا حافظ ابراہیم کسے بیتا، اے سنگت بیتا، کور بیتا، آئی خیال ہمیں بیتا کہ سید من میرا منی نماز جنازہ ملا حافظ ابراہیم وانینیتے۔ نہ، اے ارمان تا کراچی بھی انچو تا دیر نہ بیتا، اے زمانگ 78 ءِ گپے۔ ادا وہ مردمان کسے آئی لاش آرگ کستی بیتگا۔ کہنی آئی چوک ہمودا ہاں، ٹھیک ہے، تو آودا ہم آئی لوگ جاگہ۔ ہاں، ایشی گا من نزانا۔ کسے من نزانا، من نزانا، بنے اے وڑیں نشان ہستا۔ بلے اے دمکا ادا بیتا، اللہ بخش جوہر ہم کتاب دکانے کسے بیتا۔ سید ءِ چونکہ نزدیک تریں سنگت بیتا، ہمدا نند و پادگ بیتا، مجلس بیتا۔ زانگ ہمے بی کہ ادا کہ پہ سیدی ءَ اسکول بیتا، گڑا انجمن اصلاح بلوچان ءِ کارگس بی۔ ہمے مطلب شہر ہمے بیتا گوادر ءِ نا، آ زمانگ ءَ۔ ہرچی ہمے بیتا، ہوٹل ہم دے، زینت ہوٹل، فردوس ہوٹل، ٹھیک ہے، اے دعا کہ ہمے بیتگاں اور پدے کسٹم بیتا، گلگ بیتا، سجی زندگی کے وعدے کہ ہمے بیتا، گڑا حتماً اے انجمن اصلاح کارگس ہم کسے ہمے بیت کت کاں۔ نی آ زمانگی مردم کسے نیستاں، سید ڈائری بیتینا تو آئی چہ مردم زانت کت کتگا، ٹھیک ہے کہ آئی اولی کارگس آنی کوام بیتا، کوام میتگا کسے بیتا۔ نی ہمیں مردم کہ مئے گپاں اشکنگا، آ بایدیں کسے آنی کرا ایر آں، اے سڑا گار باں۔ تو آ بایدیں سید ہاشمی اکیڈمی آئی ادارہ استیں۔ تو آئی بیایا ہمودا ایر باں، کسی لوگا مباں۔ کسی لوگا مباں۔ اے باز افسوسی گپے کہ زکی مردم ناوانندہ بیتگ، بلے مرچی وانندہ۔ ٹھیک ہے، نی مرچی گا منٹو صاحب را کسے گالٹو کسے سر کسے آئی گا ٹائپ کسے کتا، آ بھی مرچی جی سی کالج را آرتگے ایر کسے کتگے۔ یہ غالب کو کرنے کسے مردمے آئی بازی چیزیں کسے پہازگ کسے بیتا تو مرچی آئی لوگ بھی میوزیم صورتا ہیں۔ تو اے گلی ایوکا مئے کرا پش کپتا کہ ایک موتکا گوں مئے زندمانی بندات بھی و موتکا گوں آسر بھی یا ما ایوکا افسوس کنگا پہ پیداک بیتگے۔ حالانکہ ہمیں مردمانی کرا ہستا ہمیں چیز۔ آنا بیارا تو ما زکیں سید ہاشمی را، سید ہاشمی وتی جندے ظاہر ہے ایک انسانے بیتا، عشق و رومانسو بیتگاں، آئی وتی عشق و رومانسانی بارہ کسے لکھتا یا آئی سیاسی کستے دپ جاکی و جنگ اے وڑی چیز بیتگاں یا سیاسی قوام فکر گوما نزدیکی بیتا، ایشی درا لکھتگاں یا گوادر کسے زکی لکھتا یا پورا سفر کسے کتا مختلفیں جاگہاں شتا اتکا۔ تو آنی بارہ سرجم اے مردکاں چی نہیں بیتا کہ ایشی وتی ہچ چیز زیان بوگا نئشتا۔ شال پیسر سگار ارجانا و دینا بیسیتے گنجیں گوادر شو۔ سید بارے ہمیں گوشگ بی کہ سید وای گوادر پاکستان تا سید ہاشمی ای وقت ادا نہ بیتا۔ جی ہو۔ اصل ایسے کہ نام مزنے بیتا اور یہ دگہ مردم کے بیتگاں آئی سید ہاشمی وارث بیتا، پتے وارث بیتگا۔ کہ ادے معتبریں مردم بیتگاں، والی دور ء آئی دربار ء خاصیں مردم بیتگاں۔ ہمائی ء چہ ای کستی ای بدنامی آئی ء سرا آتکا۔ سید ہاشمی ء تو اے زمانگ ء سید نمدیاں کسے ہم بچاری کسے ازاں کہ اے دور ء سید ہاشمی ادا نہ 49 کسے ریڈیو پاکستان کراچی ء پدا سفر ء کسے در کہتے تاکہ اودا رو پدا ای ٹی بی نادراہی گورجا پدا کپی ڈل نہ روتے۔ ٹھیک ہے، آخری وعدہ کسے اتکا بیتا۔ 70، 71 ء کسے سیر کنگا چہ پدا گوادر ء یک دو رندا اتکا لازم۔ تو ادا چو زبر ء نہ نشتا، یہ زندگی ہما کسانی ء بگرے تاکہ 49 ء شریں وعدے آئی ہمدا گوستا۔ پچے بس کسان عمر بیتا، ما کدی کدی خیال کنی کہ مردم آخر لائف بھی کتا نہ کتا۔ ما مردم وہ 40، 50 سال وہ لیب و دم کو یہ بازار ما دلگوش بیتگیں، وہ یہ مردکارا کسانی ء 13، 14 سال ء یہ سنچ سما گورے کہ من چیزے کنگی ہیں، من چیزے بوگی ہیں، اور پوتی راج ء چیزے من جیڑگی ہیں، اور واب گندگی ہیں۔ میں کرے رندا اتکگا۔ میں کرے وزارت انگا ہم مردمانی زندگی تو کا برنامہ نہیں، واب نہیں کہ مارا چی کنگی، چی کنگی، کسے نہیں۔ ای تو چشے نیا۔ ہاں، البتہ تو توکا سیاست ء رائے کسے چارے، آ زمانگ ء والی ء زمانگ ء مردمانی جاور باز خراب کسے بوتا۔ تو آئی زمانگ ء ہم زوراکی کسے باز بیتا۔ ٹھیک ہے، یہ کہ شپا مردم میں وشی کہ روایت اشکتگی روایت ہے نا۔ یا ما پیری نے نکے اشتگی، وتی مستریں مردماں چہ کسے ما اے گپ کسے اشکتگا، چونکہ مئے دور ہوا نہیں۔ تاریخ سرا گپ جنگ خرابی ہمیشہ کہ مردم ترا سید ہاشمی دور سرپد مانا۔ نی اے مئے دور نے کہ مئے اشکتگی نے تو اوداں بھی ادا چی بیتا، وانگ نہ بیتا، راہ نہ بیتا، سڑک و دگ گوں نہ بیتگاں۔ تو انجمن اصلاح بلوچان و آئی لوٹ بھی ہمے بیتگاں کہ مارا وانگ بہ بی، مئے ایجوکیشن بہ بیت، مارا آپ بہ بی۔ ادا مردم آپ یارگا کوہ شتگاں یا کہ آپ ٹانکی نزدیک انگو کسیں جاگہ بیتگاں، لہتے چات بیتگاں، مردمانا آپ کشتا آرتا۔ نی ای دور حساب مطابق آ زمانگ ای مردم اگہ ای احتجاج کنا اور چنائی ابھی گوادر و کستے بلوچستان ہے کستے بارے بیتا، والی و بارے نہ بیتا، مسقط و بارے نہ بیتا۔ او بلوچستان بیتا۔ ٹھیک ہے نا، ای حسابا ہم آئی چارگ کسی لوٹیت۔ تو دومی سر ما صوبے ءَ کہ اے جاگہ چارتگ تاں، مطلب کم و قدم ءَ آدیما در قومانی ہم مذہبی جاگہ استاں، آنی لوگ و ماڑی استاں۔ ما اگاں بگوشیں موسمی حالاتاں اے وڑ کتگاں اے جاگہ، گڑا موسمی حالاتاں آنسراں وت کتگ ات۔ آنا مردم بیتا نا۔ آنا مردم بیتا وتی چیزاں نہ سنبھالنا، بلکہ تو اے تئی اوراق گوادر کہ ما بندات کتگ ات، عیسائیانی ہم وتی قبرستانے یا چیزے کہ استے بیتا، ایشانی واسطہ ہم کمک کنگ ءَ کہ ایشی ءَ را ہڈ کنگ بہ بیت نا۔ نی بدل معنی کہ اے بے سدی یوکا پمارا۔ حالانکہ شنی سید ہاشمی برات انور شاہ کسانیں مردم ات، ہم مزنیں مردم ات، آپ لاپیں مردم بیتگاں۔ تو آیانا ہم لوٹتیں اے جاگہ کسیں آیانا پہازتگ ات، ہما ڈول است بیتگ ات۔ بلے کسا را اے خیال نہ کتا، و دومی تئی کرا کہ ہما وانندہیں کٹم کسے بیتا و اے مردم اتکگیں، اشانی ذہنا بھی کدی نہ بیتا کہ ما ایشی را اے البتہ بلے نا کہ آئی دگہ نشانی و پش کپتگیں نی، ما ایشی تہا کسے کائیں ہما بو و باس سما بکنیں کہ سید ہاشمی ادا چی کنگا بیتا، چون لائف کنگا بیتا، چون شیطانی کنگا بیتا، یا چچو آئی پتے دستا کسے حقل وارتا، یا چچو وتو نظام شاہ کسے شفا نشتگا کار کنگا بیتگا یا لکھگا کسے بیتگا۔ ادا تو سما کنے اے چیزاں کائے۔ ٹھیک ہے نا؟ اے مئے گوما ایشیں داخلی تعلق ہے، بلے ڈنا چہ بگندے ایک مردمی بیا اے ڈول سما اے چیزاں نا مکنتے نا۔ تو اے است بیتے ہیں، اگر مرچی شی بازیں چیزے ادا بیتے نا، تو ہزاراں دنیا میں مردم بلوچ کسے اتکے تھا، آئرا چارتے تھے کہ بھئی اے ایک مردمی جاگہ بیتا۔ منتوار سر، تو سید چیزے گوشے وتی ایرداد اندازہ روان کنے دا دمبرتے تران کنے گوشان کنے گا۔ ہانلے آترا سیاد انگا زیادہیں گم وتی سرا زیراں، گیش کٹالانی گونڈلیں تیراں۔ دل مباتیں اگاں من دل گیراں، گیش کٹالانی گونڈلیں تیراں۔ ترانگش دا منا زباد بوئے، چسکنے زپت پو پلو ہیراں۔